بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، پر نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، دومی عشرہ کہ شروع بوتا اور ما آئی ءِ سرا عمل پیرا ایں اور کوشش کنگیں کہ وتی وقتاں قیمتی بنائینیں، ذکر، اذکار، نوافلانی صورتا۔ اور ہمے پیم رمضان وتی گاما جنانیں، بہ تیزی ءَ مارا رمبینان اور روانیں دیمترا۔ کوشش بکنیں کہ ہما مردمانی کہ مغفرت نہ بیتا، اے عشرہ کہ مغفرت ءِ عشرہ ایں، بزان کہ شمار چہ بیران تو اے وخیر مئی علما نہیں کہ کئی مغفرت بیتا و نہ بیتا، لیکن ما اللہ ءِ کرا دعا لوٹت کت کنیں کہ اللہ رب العزت کہ ہما امت مسلمہ ءِ مردم کہ وفات بیتگاں، یعنی می کس، قوم، راج، مات یا عزیز ہستا، تو آیانی واسطہ دعا بکنیں کہ اللہ آیانی مغفرت ءَ بکنتے اور وتی ہم مغفرت ءَ بلوٹت کہ اللہ رب العزت جو استے مئی ہم مغفرت ءَ بکنتے۔ ہمے پیما ما بزانیں کہ رمضان ماہ ءِ تہا انچو کہ گوستگیں مراگشانا ما گوں شما گوشتگا کہ کوشش کنیں کہ پورے رمضان ءَ وتی ہمسائگانی خیال ءَ بکنیں، غریب اور مساکینانی ہم خیال ءَ بکنیں۔ امید داراں کہ شما خیال داری کنیں کہ وتی کرگوریں مردمانی۔ گلیں چاروکاں، مرچیگیں مئے مراگش ءِ سرحال یک انچیں سرحال ایں کہ باید ما و شما ایشی ءَ سرپد ببیں اور ایشی ءِ تیاری ءَ بکنیں۔ بزان کہ عقیدہ آخرت۔ عقیدہ آخرت یک انچیں چیزے ایں کہ آئی ءِ تیاری مارا وتی زندگی ءِ امروز ءَ کنگی ایں تاکہ آخرت مئے شر بہ بی۔ مئے توشہ آخرت ءِ توکا ہمینچو ذخیرہ موجود بی اعمالانی، تو مئے آخرت بہ شریں اندازہ، بہ آسان اندازہ پل و صراط ءِ سرا گوست کت کنت۔ گلیں چاروکاں، عقیدہ آخرت ءِ تیاری مارا دنیا ءَ کنگی۔ اے باید انچیں امتحانے کہ ایشی ءِ پیپر پیسرا چہ آؤٹ بیتا، پیپر پیسرا چہ لیک بیتا۔ اللہ رب العزت ءَ مارا ایشی ءِ پیپر داتا اور کوئسچن درو مارا گوشتن کہ اے اے سوالانی تیاری کنگی، شما اے امتحان ءَ کامیاب بیت کت کنیتا۔ نی چارگ لوٹی کہ کجا مردم چچو اے امتحان ءِ تیاری ءَ کا اور پہ وتی آخرت ءَ مال و مڈی جمع کنتے اعمال ءِ صورت ءَ اور جنت ءِ راہ ءَ رو سر بیتے۔ اور آ مردم ہم احتیاط کنگ لوٹی کہ مثلاً نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مخلص او مسکین مردم ہما ایں، مسکین ہما مردمے یا مفلس ہما مردمے کہ آئی ءَ وتا بازیں اعمالے گوں، لیکن دگرے حقی بڈئے، تو ہمے حقانی ادا کنگ ءِ خاطر ءَ آئی ءِ درائیں اعمال رونتے اور پدا آخر ءَ کہ ہچ اعمال پہ آئی ءِ کرا پش نہ کپی، گڑا پدا آ مردم کہ آئی ءِ حق شے بڈا آں، آئی ءِ گناہ پدا ایشی ءَ بڈا دئیگ بینت، یعنی اے گناہ چہ لڈ و بار بی۔ تو ما دعا بکنیں کہ اللہ رب العزت چوشیں سچویشن ءَ چہ مارا محفوظ بکن اور آخرت ءِ تیاری ءِ مارا توفیق بدن۔ گلیں چاروکاں، مرچیگیں مراگش ءَ مئے دو گلیں مہمان گوں ما ہمراہدار ایں۔ مئے اولی مہمان واجہ محمد داؤد جوکیو نعیمی ایں۔ واجہ ءِ تعلق جامعہ نعیمیہ ءَ گوں استیں، واجہ درس و تدریس ءِ شعبہ ءَ وابستہ ایں۔ واجہ ءَ وش اتک کنیں کہ آئی ءَ وتی گام گوں ما شات کتگاں، مارا وتی وہدی داتا اور امید داراں دیمتر آ وتی گاماں گوں ما شات کاں، مارا وہد دنت۔ گلیں چاروکاں، واجہ ءَ گوں ما عقیدہ آخرت ءِ درگت ءَ گپ و تران کنیں۔ اور واجہ انشاءاللہ مئے راہشونی ءَ کا۔ اور ایشی چہ ابید شمارا اگر جستے ءَ رمضان ءِ متعلق، شما بالکل گوں ما ہم دیوان بیت کت کنیت لائیو کال ءِ ذریعہ۔ لائیو کال ءِ نمبر انشاءاللہ موقع بہ موقع شمی اسکرین ءِ سرا کہ اے نمبرانی ذریعہ شما گوں ما رابطہ کت کنیت۔ مئے دومی مہمان واجہ جاوید اقبال ایں۔ واجہ یک وشیں نعتگوش اور ثناگوش ایں۔ واجہ جاوید اقبال طاہری ایں، واجہ ءَ وش اتک کنیں کہ آئی ءَ وتی گام گوں ما شات کتگاں اور المی آئی وشیں توار مئے دلانا منور کنت اور واجہ تیوکیں پاکستان ءَ مختلف جاگہ نعت خوانی و ثنا خوانی ءِ دیوان ءَ شتا، ہمگرنچ بوتا۔ واجہ انشاءاللہ مرچی مارا وقت داتا، واجہ وقت ءَ قیمتی کنیں۔ ایشی ءَ چہ پیش کہ ما وتی موضوع ءِ نیمگا برواں، گوں واجہ محمد داؤد ءَ گپ، مولانا محمد داؤد صاحب ءَ گوں گپ تران کناں۔ ما رویں واجہ جاوید اقبال ءِ نیمگا اور آئی ءِ وشیں توار ءَ انشاءاللہ کلام اللہ ءِ چند آیات اشکنیں اور وتی دلا منور کنیں۔ جی واجہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي صدق الله العظيم. جزاک اللہ خیر۔ جی گل چاروکاں، عقیدہ آخرت ءِ حوالہ ءَ گپ تران بیگ ءَ، سداں چہ پیسر واجہ مولانا داؤد صاحب ءَ اے جست کنیں کہ عقیدہ آخرت چی اے؟ ما شما درست سرپد ایں کہ عقیدہ آخرت چی، لیکن قرآن ءِ شرح ءَ، یعنی شرح ءِ صورت ءَ آئی ءِ تعریف چی ایں؟ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ الحمدللہ، سجنا چہ پیشر ما وش چینل ءِ تمام عہدیداراناں مبارکباد پیش کناں کہ اشاں منا اے بابرکت محفل ءِ توکا لب کشائی کنگ ءِ موقع عنایت فرمائنتا۔ جزاک اللہ۔ اور منی موضوع آخرت ءِ باروا۔ آخرت، اللہ تبارک و تعالی فرمانتا کہ اے انساناں، شما یاد بکنیتاں، شمارا ما زندگ کتا، پدا شما آخرت ءَ منی کرا کائیتاں، منی دربار ءِ توکا شما پیش بیتاں۔ گڑا اے حدیث مبارکہ تا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمائنتا، حضرت حذیفہ بن رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ بروزے یک روچے ما وتی دوست احباب صحابہ کرامانی گوما اور یک مجلس تہا نشتے بیتگیں تو ما وت مت گپ کنگا بیتگیں۔ ہمے دوران آقا علیہ الصلوۃ والسلام جلوہ گر بیتا تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ حذیفہ، شما چے ہبر کنگا بیتگے؟ ما فرمائنت کہ یا رسول اللہ، ما گپ کنگا بیتگے آخرت باروا کہ آخرت قائم بی اور اللہ تبارک و تعالی دربارہ مئے حساب کتاب بی اور مئے کرا اکا عمل نیا۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ حذیفہ، جب تک آخرت قائم نبی، قیامت قائم نبی، تب تک ہمیں چیزیں کار نبی، چیزیں نشانی ظاہر نبی۔ تو صحابہ کرام نے عرض کو، یا رسول اللہ، فداک امی و ابی، آقا کجام چیزاں جو نشانیاں جو اللہ تبارک و تعالی ظاہر کنتے، آئی چہ رند قیامت قائم بی؟ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا، سجنا چہ پیستر کہ دجال پیدا بی، دجال کائے، آ فساد پھیلائنی، مردماں گوشی کہ ما شمے خدایاں، آ مردماں گوشی کہ شما اگر منی کرا چاہنے، آ جنت بھی بنائنی، جہنم بھی بنائنی۔ آ فرمانی، اگر کہ شما منا چاہنے تا ما شمارا جنت تا روان دیاں، اگر شما منا نہ چاہنے تا ما شمارا جہنم روان دیاں۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا، دومی کائے انچے قومے یاجوج ماجوج، چو فساد پھیلائنی دنیا توکا، مردمانا مڑائنی اور اشانا وا فسادی قومے پیدا بی۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا، سیمی ہما بی سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام نزول بی، ظاہر بی، دنیا تہا کائے۔ آئیا چہ رند حضرت امام مہدی بھی کائے۔ حضرت عیسیٰ چہ پیسر امام حضرت مہدی۔ امام مہدی کائے، آئیا چہ رند حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نزول بی۔ وقت با وقت آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا کہ قیامت آثار آں، اے چیز ظاہر بیاں، آئیا چہ رند قیامت کائے تے۔ جب تک اے چیز ظاہر نبی ہے، تب تک قیامت دنیا وبار نبی۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا، یمن علاقے چی یک آس در کائے۔ اما آس مردمانا وکوڑی، مطلب مردمانی پشتا لگی، انچو مردمانا گھیراؤ کنتے، مردم تچاں، وتی زندگی ءَ بچائینگ ءِ واسطہ، آسا چی بچائینگ ءِ واسطہ، حتیٰ کہ مردم رواں رواں شام ملک ءِ توکا، شام ءِ توکا مزنیں میدان ءَ کائے، میدان ءِ توکا رواں، ہما میدان ءِ توکا مچ بیاں۔ اللہ ءِ حبیب ءَ فرمائیں تو کہ آ میدان ءِ توکا مردم مچ بیاں، اللہ تبارک و تعالی قیامت قائم فرمائیں۔ و بروز قیامت آقا علیہ الصلوۃ والسلام فرمائیں تا کہ حساب کتاب روچ۔ ہرچی انسان دنیا ءِ توکا عمل کاں، آئی سجو دار و مدار قیامت روچا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمائیں تا کہ حساب و کتاب سجنانی بی کہ دنیا ءِ توکا تو کسی یک چیزے 5 روپیہ بھی اگر زرتا ہے کہ دنیا یک چیزے بھی تو کسی زرتا، بروز قیامت روچا آئی تئی حساب کتاب بی۔ آقا علیہ الصلوۃ والسلام انچو بھی فرمائیں تا کہ انسان پورا جسم، پورا جسم انسان ءِ بروز قیامت روچا اللہ تبارک و تعالی دربار ءِ توکا شاہدی دنتے کہ اے دستانی گما اشی ہمے کار کتا، اے چمانی گما اشی ہمے کار کتا، اے پادانی گما اشی ہمے کار کتا۔ تو اللہ ءِ حبیب فرمائنی کہ انسان ءِ پورا جسم، آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ اللہ تبارک و تعالی دربار ءَ پیشی کنتے۔ اور انسان فرمائنی کہ یا رب کریم، ما ہمے کار نہ کتا، مگر اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے انسان، ترا چی زیادہ افضل زانگ والا ما وتاں۔ مگر من چارگیاں کہ تو وتی دپا چی چے گوشے؟ تو وتی دپا چی چے گوشے کہ تو دنیا توکا چے کار کتا، چے عمل کتا، چے تئی کارنامہ بیتگاں۔ تو مرچی اگر دنیا توکا اگر ما راستے کار کو، اگر دنیا توکا انچے کار کو کہ دنیا چی ما اللہ تبارک و تعالی ما ہما کارا چی مارا مئے گوں خوش بی بی، آقا علیہ الصلوۃ والسلام مئے گوں خوش بی بی، اگر ما انچے کار نہ کو تو باندا قیامت روچا مئے مقدرہ چی بی؟ رسوائی بی۔ اگر مئے جب اعمال نامہ اللہ تبارک و تعالی دربارہ کایاں تو آئی توکا مئے اعمال نامہ توکا چے بی؟ ہمیں نیکی نہ بیاں۔ ہاں، یکے ہمیں بھی گپ استے کہ دنیا تہا مردم اللہ کرا چی مطلب کہ نیک عمل کنتے، رب دربارہ دعا کنتے، یا اللہ منی ہمیں کار بی بی، آ کار نہ بی۔ مردم یک بے وڑ بنی کہ یار ما رب دربارہ دعا بھی کتا اور ما یہ نیک کار بھی کتا مگر منی دعا قبول نہ بیگیں۔ تو آقا فرمائنتا قیامت روچا ہمیں مردمانی واسطہ اللہ تبارک و تعالی یک تحفہ عطا فرمائنی کہ قیامت روچا جب پاد کایاں اللہ دربارہ پیش بیاں تو اللہ تبارک و تعالی ای اعمال نامہ توکا حج لکھتا، عمرہ لکھتا۔ آ فرمائنی کہ رب کریم من تو عمرہ نہ شتگاں، مدینہ نہ شتگاں، مکہ نہ شتگاں، ما اے نیک عمل تو نہ کتگاں۔ تو اللہ تبارک و تعالی فرمائنی کہ یاد بکن تو دنیا توکا یک نیک عمل کتا، یا کسیا تو مطلب کہ افطاری کنائینتا، یا کوئی نیک عمل کتا، یا مسکینانی مدد کتا، یا بیوہ عورت مدد کتا، یا کسی راہ توکا روگے کسی مدد کتا، اللہ تبارک و تعالی تئی ہمیں ادا منا اتکا پسند اتکا کہ تئی اعمال نامہ توکا ما یک عمرہ ثواب لکھتا۔ صحیح۔ تئی اعمال نامہ توکا ما حج ثواب ہے۔ صحیح۔ گل چاروکاں، حقیقتیں گپ کہ اے دنیا مارا بہ ہمیں خاطر رستا کہ ما نیکی کار بکنیں، انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وتی صحابہ، انو صحابہ پریشان بیتا کہ قرآن یک آیت مفہوم ہی وڑا ہیں کہ اللہ فرمائنگے کہ ہر روچ وتی ہر جوڑے بدلے یک نیکی بکا۔ تو صحابہ پریشان بیتا کہ روزانہ بنیاد انچو نیکی کنگ مئے واسطہ باز مشکل ہیں، پرچہ کہ انسانی جسم سک باز جوڑ مانے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ضروری نہیں کہ تو یک بلائی نیکی بکا، برو یک احد پہاڑ قدیں برو تو صدقہ و خیرات بکا، وتی جسم سر مشقت بکا یا دگہ انچی کارے بکا۔ کسانی کسانی کار ہم، مثلاً نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ رایا چے اگر کنٹگے دیر کنگ، اے فکر گونا کہ یک مسلمانی پادا لگی یا یک سنگ راہ سرا دیر کنگ، اے ہم یک نیکی۔ اور کسے گلاسے آپے وارینگ، اے ہم یک نیکی۔ انچو کہ واجہ فرمائنت کہ کسانی کسانی نیکی وہدے جمع بینتے تو مئے واسطہ یک مزنیں توشہ آخرتی بنی اور ہمیں ہی مئے آخرت کامیابی ذریعہ بیت کت کنتی۔ تو اے کسانی کسانی نیکی عام روچا، انچو کہ ما مراگشا گوشیں رمضان ء کہ عام روچا یک نیکی، یک نیکی کاؤنٹ بی، لیکن رمضان آ نیکی دو گنا برابر کاؤنٹ بیتے۔ تو اگر ہمیں نیکی اگر رمضان ماہ ء ما بکنیں تو چچو زیادہ مئے کرا توشہ آخرت جمع بی۔ مثلاً تاجرانی اگر ما مثال بزیریں، تاجر عموماً جو استیں یک نارمل حالت یک چیزے گراں اور آئی چے یک منافع کمائنا، لیکن اکثر بیشتر ما دیتا کہ تاجر حضرات عید یا رمضان ماہ ء گیشتر سامان وتی دکان ء تہا مان کناں یا عید ء یا رمضان ء چہ پیسر لہتے سامان جو است وتی کرا ایر کننتے کہ مارا گیشتر مئے خرید و فروخت بی رمضان اور رمضان ماہ اور عید ماہ۔ تو اے مئے ہم خدائے گونا یک ذریعہ اعمال کمائینگے کہ اے ماہ ء ما گیش ء چہ گیش اعمال کمائینگے کوشش بکنیں، ہر پیمیں نیکی کنگے۔ بہرحال گپ مئے انشاءاللہ دیمتر ء روت، لیکن واجہ جاوید اقبال نیمگا رویں، واجہ جست کنیں کہ آ وتی وشیں توار ء نوں مارا چے اشکنائینگے۔ جی واجہ، شما مارا چے اشکنائینگے؟ بلوچی نعتے۔ جی بالکل، بلوچی نعتے مارا عطا بکا، لیکن آئی ء چہ پیش بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ء درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ صلی علی نبینا، صلی علی محمد۔ میں نبی و رسول احمد مصطفیٰ، آ کجا ما کجا، آ کجا ما کجا۔ میں نبی و رسول احمد مصطفیٰ، میں نبی و رسول احمد مصطفیٰ۔ وفا آ کجا ما کجا، کجا ما کجا۔ نبت بے حال وتی امتا ہر کجا، نبت بے حال وتی امتا ہر کجا، آ کجا ما کجا، کجا ما کجا۔ حالتا امت گا پریشان بود، حالتا امت گا پریشان بود، پہ ہدایت ہمک شہر گردان بود۔ سنگاں ہون ریچ انگت نہ کت بددعا، سنگاں ہون ریچ انگت نہ کت بددعا۔ آ کجا ما کجا، کجا ما کجا۔ مئے نبی و رسول احمد مصطفی، آ کجا ما کجا، کجا ما کجا۔ نبت بے حال وتی امتا ہر کجا، آ کجا ما کجا، کجا ما کجا۔ کلٹگے کرت تالاں مرائے سرا، کلٹگے کرت تالاں مرائے سرا، گندگی دور داتاں ما پاکے سرا۔ انگتا رفت دیدار آئی گسا، آ کجا ما کجا، کجا ما کجا۔ مئے نبی و رسول احمد مصطفی، آ کجا ما کجا، کجا ما کجا۔ درست وانے درودا پہ نام نبی، درست وانے درودا پہ نام نبی، سرگریں مومناں نقش و گام نبی۔ دات پہ مئے برکتا مارا بہشت ہدا، آ کجا ما کجا، آ کجا ما کجا۔ مئے نبی و رسول احمد مصطفی، آ کجا ما کجا، کجا ما کجا۔ سبحان اللہ، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ سرور کونین، ساقی کوثر، آمنہ دردانگی یتیم، احمد مجتبی، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ناما قربان ببیں کہ آخرت ہما کہ واجہ منظر کشی کو کہ ما بزانیں کہ آ چی منظری بیتیں کہ ہر شخص وتی نفس استا پریشان بی۔ ہمینچو انبیاء کرام، سیدنا آدم چہ بگر سیدنا موسیٰ اور عیسیٰ، ابراہیم سلام اللہ علیہ تک، ما بچاریں کہ ہر شخص وتی نفس دعائی دیگ بی، یا رب نفسی، یا رب نفسی، لیکن سرور کونین فرمائنگ بی، یا رب امتی، یا رب امتی، وتی امت واسطہ سوال کنتے۔ پدا ما بزانیں کہ سجناں چہ پیش نبی کہ اللہ رب العزت جلال ء غصہ ء کم کنگ ء واسطہ امت ء سجناں چہ معتبریں مردم دیما آرگ بی، سیدنا صدیق اکبر۔ تو اللہ رب العزت جلال کمے کم کپی، پدا آئی بعد آدگہ مسلمانانی پدا جست پد شروع بیتے۔ تو بہرحال عقیدہ آخرت ہی تیاری ہے، مئی اصل زندگی آئے گے مقصد ہی ہمیشی۔ پرچہ کہ اللہ نبی فرمائیں کہ دنیا پہ مسلمانا، پہ مومنا قید خانہ اور پہ کافرا جنت ہے۔ اور ہر شخص یہ ڈگار انت اور آ وتی ڈگارا چچو مرچی کشت و کشار کن، باندا ہمائی ءَ رون کنت، بزاں کہ ہمائی ءَ حاصل کن۔ تو اے دردانگی نبی ءِ گوشتگیں گال ءَ، اشانی سرا مارا عمل اور فکر کنگ لوٹی۔ واجہ ءِ نیمگا رویں، واجہ ءَ جست کنیں کہ گوشگ بی کہ عقیدہ آخرت ءَ، یعنی کہ آخرت ءِ جو منظر قائم بی، آئی ءِ توکا سجیناں چہ اولی جست نماز بیت۔ نماز ءِ درگت ءَ چوناہی ما مراگش کتگیں، لیکن پدا ہم ما لوٹاں کہ واجہ ہم چیزے سکین مارا، مئے نوجوانانا نماز ءِ درگت ءَ گوشی۔ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیستر کہ نماز، اللہ تبارک و تعالی فرض کتا نماز۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتا کہ امت واسطہ نماز فرض ہے، ہر چیزے معافی استے۔ مثلاً کہ روچگے، مردماں روچگ ایر نہ کت، بیماری وجہ سے فدیہ ادا کتے، ای معافی استے۔ اور نماز معافی نہیں۔ بروز قیامت روچا اللہ تبارک و تعالی سجنا چی پیستر بندے فرمانی کہ تو بندہ دے حالا، تئی سرا ما اکا احسان کتا، ترا ما دست داتگ۔ اے منی احسان۔ اگر ترا یک من دستے بداتگی، تو عیب والا بیتگی۔ اگر ترا ما پاد مداتگی، تب بھی تو عیب والا بیتگی۔ مطلب، تئی سرا ما اکا احسان کتا، کروڑوں احسان منی ربے۔ تئی پورا جسم ما بنائینتا۔ صحیح۔ صرف من تئی ہمے خواہش واسطہ نہ بنائینتا کہ ترا ما سجی چیز بدیاں کہ تو دنیا توکا برو ہمے عیاشی بکن یا دنیا توکا برو غلطی کار بکن۔ من ترا اے چیز داتگاں صرف و صرف وتی عبادت واسطہ کہ تو دنیا توکا منی عبادت کنے یا نہ کنے۔ ویسے بھی واجہ فرمانتا کہ اے عبادت، مئے دنیا عبادت اللہ تبارک و تعالی ضرورت نہیں۔ صحیح۔ اگر اللہ عبادت اگر ضرورت بیتی کہ تو شیطان چکا عبادت کتا۔ صرف یک سجدہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام نہ کتے تو اللہ تبارک و تعالی فرمانتے کہ ملعون منی دربارا چی درا۔ ما انسان مئے سرا پنچ، مسلمان آقا علیہ الصلوۃ والسلام امتی مئے سرا پنچ بار اللہ تبارک و تعالی آواز کائگی کہ حی علی الصلاۃ، حی علی الفلاح، اے بندہ بیا کامیابی طرف، ہمیں تئی کامیابی ہے۔ پدا بھی ما ہمیں راہ چی پشتیں۔ مئے اکثر جو نوجوان طبقہ، اور آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ اگر چک 7 سالے بھی ایا حکم بدے نماز ہے۔ ٹھیک۔ نماز حکم بدے۔ اگر 7 سالا چی مزن بھی 10 سالے بیت چک ایا تکلیف بدے، مطلب کہ بجا نماز وانے۔ اگر انگا بھی نماز نہ وانگے گڑا وتی لوگا چی چکش۔ اگر ایا ایزا دے گڑا وت نماز وانی۔ اور حضور علیہ الصلوۃ والسلام انچو بھی فرمائنتا کہ وتی لوگی گا، اگر تی لوگی گے تو ایا نماز حکم بدے، سجنا چی پیستر ایا نماز حکم بدے، ٹھیک۔ بکتر نماز وانی۔ اگر نماز نہ وانگے تو آقا فرمائنتا کہ ایا سرا سختی بکا۔ اگر انگا نہ وانگے گڑا تو ایا سرا اکا سختی بکا، ایا بگو اگر تو نماز نہ وانے تو منی لوگے توکا منن، منی لوگا یل بدے۔ چی کہ نماز حکم ہے، اللہ تبارک و تعالی فرمائنتا کہ ہر حالتا، نبی پاک فرمائنتا کہ ہر حالتا نماز معاف نہ بی۔ قیامت روچا اللہ تبارک و تعالی سجیں خطایا معاف کنتے، سجیں خطا معاف بیاں، مگر جو بے نمازی بین اللہ تبارک و تعالی یہ معاف نہ کن۔ بروز 15 شعبان تہا کائے کہ 15ویں شعبان شپا اللہ تبارک و تعالی ہرچ انسان معاف کن، مگر ہما انسان جو بے نمازی بی، جو خطا دار بی، جو مات پتے نافرمان بی، ہمیں مردماں اللہ تعالی معاف نہ کن۔ اور ویسے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ یک مردم اگر کسانے نے، مثلاً کہ انگت کسانے نے، کسان عمر اگر ایا اللہ دربار توکا سر بہ سجود نہ بیتا، تو شاید آ مزن بی، جوان بی، سر بہ سجود بی۔ اگر جوان بیتا انگا سر بہ سجود نہ بیگیں، نی مستر بیتا، نی سرے مید اسپیت بیتگاں، نی اگر سر بہ سجود نہ بیگیں تو ہمیں شخص واسطہ، ہمیں شخص باروا نبی پاک فرمائنتے کہ اللہ تبارک و تعالی فرمائن کہ ہمیں بندہ سرا منا سخت نفرت ہے کہ منی دیما میائے اور من مچاراں اے مردمارا کہ اے منا وترا مستر سمجھ کے منا چی مستر کنگے کہ من ربا یہ پیدا کتا، ما چاہنا کہ منی عبادت بکاں، انگا بھی منی دربار توکا سر بہ سجود نہ بیگیں۔ کہ من چاہنا منی دربارا سر بہ سجود بی بی، ما اشی خطایاں بخشاں، ما اشی معاف کناں، چی کہ اللہ تبارک و تعالی مہربان ہے، رحیم ہے، کریم ہے۔ آ ہرچ خطایاں بھی معاف کنتے۔ صحیح۔ تو واجہ، اولی جست کہ آخرت بی آ نماز درگتا بیتے۔ جی۔ تو آئی بعد اگر آ شر مبی، گڑا آدگہ اعمالانی سر چی اثر بیت کنتے؟ تو اولی، مثلاً ہمیں کہ اول پہلا حساب کتاب نماز۔ شرے، اگر نماز توکا اگر انسان کامیاب نہ بیگی، تو ظاہری ہبرے آئی سرا جو تکلیفاں، آ تکلیف آئی سرا مقرر بیاں۔ جو قیامت عذاب بی، آ مقرر بی۔ ہاں، ہمیں باروا بھی کائے کہ حضور علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ منی امت سجے جنت آ رو۔ صحیح۔ آقا امت سجے جنت آ رو۔ بشرطے کہ آئین سرا اللہ تبارک و تعالی اگر مہربان بیت، معاف کتے، اللہ تبارک و تعالی معاف کو تو آئی جنت ملے، اگر معاف نہ کتے گڑا آئی خطا بیاں، گڑا جو بخشش جو دروازہ پچ بیاں نا، بخشش دروازہ، آقا علیہ الصلوۃ والسلام فرمائن کہ ما مزنیں مزنیں گناہگاراں وتی امتیاں بخشائناں۔ آئی چی توکا حضور علیہ الصلوۃ والسلام چی علاوہ صحابہ کرام کایاں، آیانی سفارش کناں، اور اولیاء کرام کایاں، پیرانی نظام جو نیک بزرگ بیاں، ہمیں کایاں۔ ہمیں روایت ہے، ہمیں کتابانی توکا بھی کائے تک کہ کسے بزرگا را اگر وضو کنائینتے، مثلاً کہ بے نمازی، نماز نوانت کہ زندگی آئی عبادت نہ کتا، صرف یک بزرگے، اللہ کامل ولی، اللہ دوستے، جو اللہ محبوب ہے، آئی صرف وضو کنائینتے یا آپ پر کتے داتے، تو اللہ تبارک و تعالی دربارہ آ ولی فرمانی کہ یا اللہ تو منا بخش کو، وتی دوستا منا تو معاف کو، اے مردماں زندگی توکا، دنیا توکا منی اے خدمت کتا، اشی منا آپ داتا یا نماز واسطہ اشی نیک کار کتا، ہمیں نیک کار وجہ چی منی مولا اشی بخشش۔ صحیح۔ اور گوشگ بھی لوٹی کہ، اور اے کہ رمضان ماہ ما بزرگی مردمانی خدمت بکنی، پرچہ کہ نہ صرف کہ ہر بزرگے کہ آئی توکا اللہ رب العزت بزرگی آرتا، پرچہ کہ اللہ رب العزت فرمائنی کہ نہ اسپیت ریش اور اسپیت میدان چے منا حیا کہتے۔ تو ما کوشش بکنیں کہ اے بھی وشیں گپیں کہ اے ماہا ما بزرگانی خدمت بکنیں اور آیانی کجام دعا مارا چی وقتا بلگی اور چی پیما کامیاب بیں زانگ بیت نہ کنتے۔ ادا یک دگہ چیزے واجہ گندگا کہ انیگیں مئے نوجوان نسل من گپا جنیں، چونکہ شما وت ہم نوجوان نسل گپ جاؤ، ماشاءاللہ شما وت ہم نوجوان اتا۔ ادا ما گندیں کہ گیشتر نوجوان اے چیزا چہ باغی آں، عقیدہ آخرت جو آیانی عقیدہ یا درست نہیں، یا عذاب قبر چہ ہم آ باغی آں، آ قبر عذاب تصوری نہ کناں، نہ سمجھنتے۔ اے پیمی جوانانی بارے شما چے گوشتا؟ اے کجا کمزوری؟ آیا نوجوانانی توکا کمزوری ہیں یا علماء کرام کہ آیانی ذمہ داری بیگ لوٹگی ہے کہ اے عقیدہ سر بکننتے عوام الناس تک، علماءانی کمی کوتاہی ہیں یا بطور مسلمان ما دگہ چیزانی دنبا کپتگیں، مارا وتی عقیدہ ما یل داتگیں، جو مئے بنیاد، جو مئے بنگیج، ما دگہ عقیدہ دنبا شتگیں، دگہ عقیدہ دنبا کپتگیں۔ اور کسے اگر ممنی عقیدہ آخرت تو آئی سرا چے وبال؟ سر، اگر قرآن و حدیث نہ منی، آ مسلمانی چی رو؟ ٹھیک۔ عقیدہ اے قرآن و حدیث تا ہے۔ ٹھیک۔ اگر آئی نہ منے تو مسلمانی چی شو؟ صحیح۔ کافر بنے۔ دگہ گپ ہمیش کہ مئے نوجوان نسل، مئے نوجوان نسل باروا ہمیں گپے کہ ما جو اکثر جو علماء جو مئے ائمہ مساجد جو مدارس توکا ہے، مسجدان توکا ہے، اشانی سرا فرض ہے صحیح۔ کہ وتی نوجوان نسلا را ہمیں درس و قرآن بدنت۔ ٹھیک۔ یک درس قرآن بھی مثلاً کہ مغربا رند یا عشاء چی رند یک نوجوان ہے درس قرآن بھی، آئی چی انسان گمراہ نہ بی۔ دگہ مرچگے فاحشی باز ہے۔ صحیح۔ انسان دنیا چکرا لگتا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمائتا کہ دنیا یک گندگی مثل ہے۔ اگر دنیا توکا مردم لو نا تو پورا میں گندے توکا گسان کرو۔ آقا یا انسان توکا میں یک مثال داتا، یک لوئے مثال داتا۔ آقا فرمائتا کہ یہ لوہا را اگر زنگ بلگی نا تو یہ لو پورا میں، پورا لو زنگ بنی۔ اگر آ لوہا صاف کنگے واسطہ ما آسے توکا را بدے اور آسے توکا یہ اشیا آسے توکا مان کنے تو آس ہمیں زنگا ختم کن دے۔ انسان دل ہمیں لوہے مثلے، اگر کسانے سیاہیں نشانے بنت نا دلا را، گڑا اے اللہ نافرمانی توکا، اللہ مطلب عبادتا چی دیر، عقیدہ چی دیر، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینا چی دیر، گمراہی توکا ہمیں انسان دل پورا سیاہ بن۔ صحیح۔ گڑا ہمیں دلا صاف کنگے واسطہ تو مارا اگر دل سیاہ بی نا، گڑا اللہ تبارک و تعالی عبادت مارا پسند ہے۔ صحیح۔ اللہ عبادتا چی مردم دیر بی۔ ہمیں نوجوان نسل اصل دلانی ترا میں اثر بیتا کہ دل اشانی سیاہ بنت۔ اگر کسی دل سیاہ بنت نا، گڑا دل کدی بھی آئیے جب تک صفا نہ بی، جب تک آ اللہ تبارک و تعالی دربارہ رجوع نہ بی۔ صحیح۔ اللہ دربارہ سر بہ سجود نہ بی، کو وتی نیک بزرگ دستا دست بہ دست نہ بی، کہ نیک مردمانی کرا نہ رو۔ اللہ ءِ حبیب ءِ حدیث نہ اشکنتے۔ جب تک ہمیں اللہ ءِ راہ ءِ توکا نیائے، تب تک یہ دل صاف نہ بی اور یک ہم روچ یہ زندگی ءِ توکا یہ غلط کارانی توکا روان کن۔ صحیح۔ آئی زندگی برباد بیان بی۔ آ دنیا ءِ توکا اتکا مدہون بی کہ آئی وتی پورا وتی لائف، وتی اسلام ءِ نالج ختم بی آئی را کہ مئے اسلام چے فرمائنی، مئے اسلام ءَ مارا چے سولا داتا، آقا علیہ الصلوۃ والسلام ءَ مارا وتی سنتانی چے حکم داتا کہ وتی ربا چون راضی بکنیتا، وتی عقیدہ ءَ مور، عقیدہ ءَ چون بدارتا۔ عقیدہ چی ہے؟ عقیدہ گپ ہمیش کہ عقیدہ، انسان عقیدہ بارو ہبر کنے کہ عقیدہ آئیں کہ اللہ تبارک و تعالی، اللہ سرا یقین ایر کنگ، اللہ سرا یقین اور صرف عبادت اللہ ءِ، عبادت اللہ ءِ سرا یقین اور اللہ ءِ نبی ءِ سرا یقین۔ صحیح۔ اور آقا ءِ جو اللہ تبارک و تعالی چیزیں جو مئے سرا حکم کتگاں، اسلام ءِ جو تحت حکماں، مثلاً کہ روزہ ایں، رمضان المبارک ءِ روچگاں، آئی ءَ چہ علاوہ نماز ایں، آئی ءَ چہ علاوہ حج ایں، عمرہ ایں، زکوٰۃ ایں، ہمے چیزاں، اشانی مارا نوجواناں نالج بہ بی، تب نالج بی، تب تک مئے مساجدانی جو مساجد علماء بیاں، جو مساجد انت کو امام بیاں، ہمے اشانا تربیت بدنتے۔ صحیح۔ لیکن واجہ شرط اش ہے نا کہ اے وائس ورسا ہے نا کہ علماء اگر وتی کوشش کنگ ءَ، جاگے ما گندے کہ نوجوان گو مسیت ءَ گو علماء نزدیکی نہ کن، اور جاگے اگر نوجوان کوشش کنگے تو علماء کوشش نہ کنگے، تو اے دوئی نیمگا کمزوری گندگا کئے یا شما گوشے کہ یک طبقے قصور ہیں کہ آ بالکل نزدیکی نہ کنت اے چیزانی سبب چی ہیں؟ اصلا منی جستے مقصد ہمیشہ کہ سبب چی، پچی نوجوان چو دین چہ بہرا ہیں؟ اگر ما بچاریں کہ قدیمہ نوجوان گیشتر نزدیکی کتا، دینی کاران توکا دست کمکی کتا، علماء عزت و احترام کتگے اور مدارسان توکا انوالو بیتگا، یک مزنیں لڑے، مزنیں باز نام ہستا کہ آیاں گوں علماء ہمگرنچ بیتگاں، آیاں گوں ہمکاری کتا۔ اصل چیزے کوتاہی مئے نوجوانان توکا بھی استاں۔ اور چیزے کوتاہی ہما جو مثلاً کہ مئے مساجدان توکا جو مولوی صاحب ہے، اشانی توکا بھی استاں۔ چی کہ پچا کہ یکے اتکا مئے کرا، مثلاً کہ یکے مئے کرا اتکا کہ دین ءِ سکگے واسطہ۔ صحیح۔ ما یہ ٹائم نہ دے۔ مئے دنیا کار، ما اے کنیں، ما اے کنیں، ما اے کنیں۔ اشی توکا کوتاہی کئی بھی، مئے کوتاہی۔ صحیح۔ دیکھے، نوجوانی ہمے طبقے نسل ءِ توکا ہمے جو بیتا کہ آ وتی مسترانانا وتی مستر سمجھائی نا۔ اور حضور علیہ الصلوۃ والسلام فرمائے کہ آخری جب قیامت قریب بی نا، ہما ٹائما علم چست بی۔ صحیح۔ علم چست بی، گڑا وبال پیدا بی یکی۔ ہما ٹائما نفسی نفسی حالت بنی۔ ہما دور ءِ توکا ایمان بچائینگ سک مشکل ہے۔ گڑا ما بچارے اے دور ءِ توکا ہما جو علماء بیتگاں، تو انی گپ کرتگاں بیتگے نا کہ پہلا مردم علماءانی قریب شتگاں۔ جی۔ مرچاں علماءانی قریب چیا نہ روگیاں، اشانی توکا مسٹیک چیے؟ اصل گپ ہمیش کہ جو ہما علماء شتگاں دنیا۔ حضور فرمائتا کہ آ علماء رواں، علم رو گڑا چیزے بچاں، انچے بچاں کہ آئی نہ کہ آ وتی رب عبادت توکا مصروف ہیں۔ آ دنیا ءِ تا، دنیا ءَ چی غافل بیاں، دنیا ءَ چی وترا دیر کناں، مگر علماء گا بھی کوشش کنگے، انچی گپ نہیں کہ علماء نہ چاہنا کہ نوجوان طبقے وتی رائے توکا بیاریں، تو وت تو اندازہ بچاں، سال پہ سال توکا چکا، مطلب کہ نوجواناں دین تعلیم مل لگے۔ صحیح۔ دین تبلیغ مل لگے، دین تبلیغ ہمیں ہرچ، مطلب کہ ہرچ مسلک والا وتی مسلک حساب سرا کار کنگے۔ ہمیں گپ نہیں کہ نہ کنگے۔ کہ وتی ہمے گپ ہمیش کہ ہمے دین ءِ جو مطلب کہ چلہ کشاں یا رواں تبلیغ ءِ حساب ءِ سرا ہمے کار منی گوشگ ءِ مقصد ہمیش کہ وتی مسجد ءِ امام بکنتے انگا شتر۔ صحیح۔ بالکل، اگر سرپدیں مردم برو اور تبلیغ بکن اور ناسرپدیں مردم سرپد بکن تو ایک مزنیں ذمہ داری ہے۔ اور انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آخری وقت یعنی قیامت وہدے کہ نزدیک بی قرآن حرف گار باں۔ مثلاً آ گپے مول مراد علماء ہمیں کشتا کہ علم روتے اور انسان عمل ختم بی، مات پتانی نافرمانی شروع بیتے اور مردم گناہ یا گناہ نہ سمجھنتے۔ اور ایشی چہ ابید ما بچاریں کہ پدا معافی دروازگ بند بی، ایشی چہ پیش کہ معافی دروازگ بند بی بی۔ اور اے پیمیں معاملات مئے دیما پدر کنگ بہ باں۔ رمضان ماہ یک شریں موقع، وتی گناہانی معافی بلوٹے اور وتی آخرت تیاری بکنے۔ ہمے فکری گونا واجہ جاوید اقبال نیمگا رویں اور آئی وشیں توار انشاءاللہ نعت اشکنیں۔ جی واجہ۔ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ وشیں وشیں تئی نام سائیں، واللہ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ اعلیٰ تئی مقام سائیں، واللہ اعلیٰ تئی مقام سائیں، تو مدینہ جام سائیں۔ وشیں وشیں تئی نام سائیں، واللہ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ کل رہبر و رہنمائے، خدائے خاص لاڈلائے۔ کل رہبر و سائیں، کل رہبر و رہنمائے، خدائے خاص لاڈلائے۔ کل نبیانی امام سائیں، تو کل نبیانی امام سائیں، تو مدینہ جام سائیں۔ وشیں وشیں تئی نام سائیں، واللہ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ دردانی دوا نام محمد، مرضانی شفا نام محمد۔ دردانی دوا نام محمد، مرضانی شفا نام محمد۔ تئی سرا ہے، ہے تئی سرا لکھیں سلام سائیں، تو مدینہ جام سائیں۔ وشیں وشیں تئی نام سائیں، واللہ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ ہست مئے ایمان عقیدہ، دئیگ رب منا تئی نام صدقہ۔ ہست مئے ایمان عقیدہ، دئیگ رب منا تئی نام صدقہ۔ ہرچی ورگوں طعام سائیں، واللہ ہرچی ورگوں طعام سائیں، تو مدینہ جام سائیں۔ وشیں وشیں تئی نام سائیں، تو مدینہ جام سائیں۔ باز وش، ماشاءاللہ۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی گل چاروکاں، رب العزت بارگاہ ما اگر بچاریں کہ وہدی کہ آخرت ٹیما پیشی بیتیں تو اودا انچو کہ گوشگ بی کہ دنیا ظالم مظلوم سرا ظلم کنگے اور وتی تختی بالا کتا، لیکن اودا ما گندیں کہ مظلوم تخت بالا بی اور ظالم جو استیں اللہ گرفت تہا بیتے۔ تو منظر یاد بکنیں اور کوشش بکنیں کہ اگر مئی گونا جاگہ بہ جاگہ اگر ما سروکیں، مستریں، تو ما کوشش بکنیں کہ ظلم زیادتی چہ دستا بداریں اور اے فکرا بکنیں کہ آخرتا مئے حال چی بی۔ پدا ادا ما چونکہ آخرت عقیدہ گپ و بیگ ء، لیکن ادا قبر حوالے چہ بھی ما واجہ جست کنیں کہ قبر عذاب درگتا سرور کونین ساقی کوثر آمنہ دردانگی یتیم فرمائیں کہ اگر کسے نیک اعمال کنتے تو آئی قبر جنت باغاں چہ یک باغی بی، اور اگر کسے گناہ کن تو آئی قبر مار و زیمانی آماچگاہ بی، اور ہما مردم کہ آ صاحب قبر ہیں، آئی چے حال بی، ہمیں درگتا واجہ گنا گپ و تران کنیں۔ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قبر باروا اگر انسان دنیا توکا اگر نیک کار کنتے، مثلاً کہ قرآن گما محبت، نماز گما محبت۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ وتی کتاب شرح صدور توکا یک واقعہ بیان کتا جی۔ کہ بغداد توکا حضرت نشتہ بیتن، بغداد بیتا، یک مردمے وفات بیتا، اور مردماں اشی قبر پچ کتا۔ قبر بنانی واسطہ شتا، قبر پوچوک والا شتا، قبر بنانی۔ دوران قبر توکا یک قبر کا ہے۔ یہ سلب چست بی تو توکا مردم یک قرآن تلاوت کنی۔ فرمانی کہ دے حالاں تو اے قرآن کجا چی آرتا؟ تو قبر کوچگ والا جلدی جلدی قبرا یل دیاں رواں علامہ جلال الدین سیوطی کرا۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دربار آئی برزا کائے، کائے وانی سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمانی کہ دے حالا ترا ایک قبر توکا قرآن کجا چ ملتا؟ یہ فرمائنت کہ جلال الدین پہلا میں دنیا منا سئے بار سبحان اللہ لکھ بدے۔ گڑا من ترا گوشاں منا قبر توکا قرآن کجا چی ملتا؟ فرمانتی کہ قبر توکا تو قرآن وانگے، اللہ عبادت کنگے، اللہ عبادت توکا تو وتی زندگی گوازینگے، انگا بھی ترا سبحان اللہ لوٹی۔ فرمانی کہ دنیا اگر سئے سبحان اللہ اشیا چی افضل آں۔ یہ لکھتا داتا۔ فرمانتی کہ جلال الدین ما دنیا توکا ما زندگی پورا میں قرآن گما محبت کتا، سفر توکا، ادر توکا، بچہ مقصد مئے، منی ابر کنگے مقصد ہمیش کہ ما صرف تو قرآن شریف یا مسجد تک محدود کتا، یا ما لوگ تک محدود کتا، یا قسم قرآن یا حوالہ، مطلب کہ محدود جاگہ ما قرآن برکتی کتاب برکتی کتاب سمجھتا، مثلاً کہ عام برکتی کتاب یار برکتے لوگے توکا ایرے، اشی ثواب ملی مارا، مگر ما اشی وانگ یل داتا۔ گڑا علامہ جلال الدین سیوطی ءَ فرمائنتے کہ ما دنیا توکا ہمے قرآن ءَ گوں محبت کتا تو اللہ تبارک و تعالی جب منی آخری روچ اتکا، ما اللہ دربار ءَ دعا کتا، یا اللہ، ما دنیا ءَ تو چی روگیاں، ما زندگی پورا سفر بہ بی، ادر بہ بی، راہ بہ، لوگ بہ بی، مطلب کہ دگہ ملک بہ بی، ہر جاگہ ما شتگاں، ہمے قرآن ءَ گوں محبت کتا، یا اللہ، ہمے قرآن منا قبر توکا بہ بی۔ تو ما وفات بیتگاں، قبر توکا اتکاں، ہمے قرآن منا قبر توکا ملتا۔ مثلاً کہ دنیا توکا نیک عمل کنگے توکا ہمے فائدہ ملے کہ آئیا قبر توکا آئیا یہ ثواب ملے۔ اور اشی قرآن وجہ چی اللہ تبارک و تعالی آئیے قبرا جنت باغ بنائیں۔ جو دنیا توکا نیک عمل کنگ، انچے نیک عمل کنگ کہ آئیا قبر توکا بھی فائدہ بھی ملی۔ انچو کہ روایتان توکا کائے، بخاری توکا بھی کائے، دگہ صحاح ستہ کتابان توکا کائے، حضرت سعد بن رضی اللہ تعالی عنہ، حضرت سعد مات وفات بیتا، آقا دربار کہ یا رسول اللہ، منی مات وفات بیتا، منا انچے عمل بگو کہ ما بکنا کہ آئیے قبر توکا آئیے ثواب ملی۔ موضوع کہ قبر توکا ثواب، قبر آئیے جنت بہ بی۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ سعد، مدینہ توکا آپ قلتے، آپ نے تو یک چاتے بنائیں، یہ چاتے آپ مدینہ جانور وراں، پس وراں، مطلب کہ جانور وراں، مردم وراں، اشی ثواب تی ماتا ملی۔ تو آقا علیہ الصلوۃ والسلام حکم تہا حضرت سعدا میں چاتے بنائیں۔ چاتے جب آپ درتکا، حضرت سعد فرمائنی کہ سب جنا چی پیسرا آقا فرمائنی کہ منا لوٹائیں تا ما کایاں میں چاتے سرا۔ آقا اتکا وتی لعاب مبارک ہما چاتے توکا راہ داتگے اور فرمائنت کہ سعد آپا کش۔ ما آپ کشتا، آپ انچو وش بیتا، وشان بیتا کہ مصریا چی بھی زیادہ وشان بیتا۔ سبحان اللہ۔ چی کہ آقا علیہ الصلوۃ والسلام لعاب مبارک ہمیں آپ توکا ملتا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام فرمائنت کہ سعد، تو اے دنیا توکا کار کتا، اے ثواب تئی ماتا قبر توکا ملی اور اللہ تبارک و تعالی تئی مات قبرا جنت باغ بنائینی۔ سبحان اللہ۔ گل چاروکاں، حقیقت آ کہ اولادانی نیکی پہ مات پتاں اگر بکننتے صدقہ جاریہ تو آ تا قیامت تک بھی اور پدا آئی وتی واسطہ ہم بیتے۔ اور اللہ نبی فرمائیں کہ نیکیں اولاد پہ مات پتاں جو ہستیں صدقہ جاری ہیں، ہرچ نیکیں اعمال چک کنا آئی ثواب آئی مات پتانا رسیتے۔ لیکن قبر سیاد وارثی نہ زانتے۔ وہدے سیدنا فاطمۃ الزہرا قبر ءَ مان کنگ بیت اور گوشگ بیت تو زانے کہ کئے اے دردانگیں نبی ءِ دردانگیں جنک فاطمہ زہریں، تو قبر ءَ چہ توار ءَ کہ قبر حسب نسب نزاں۔ اگر اعمالی گون ایں من پہ آئی ءَ کشادہ آں، اگر اعمالی گون نیں من پہ آئی ءَ تنگ آں۔ ہمے فکری گونا ادا یک بریکے نیمگا رویں اور بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمترا بریں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ بچاروکاں، اسپیشل ٹرانسمیشن ءِ تہا یک بر پد شمارا وش اتک کناں۔ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں قبر ءِ عذاب ءِ حوالہ ءَ چہ۔ واجہ ءَ مارا گوشت کہ اعمال اگر دنیا ءِ شریں گون باں تو المی ءَ قبر ہم تئی کشادہ بیت کن۔ اور اے اعمال کہ آئی ءِ ذکر کنگ بیتیں کہ نماز گوشگ بی، نماز ہم قیامت ءِ روچا سفارش کنتی کہ اللہ رب العزت ءَ، یا اللہ، اے تئی بندہ ءَ گوں من ہمگرنچ بیتا، تو اشی ءَ ما سفارش ءَ کناں کہ تو اشی ءِ بخشش ءَ بکنے۔ اور اگر کسی ءَ قرآن ءَ گونا وتی رابطہ مضبوط کتا، اللہ ءِ قرب حاصل کنگ ءِ واسطہ، تو قرآن ہم کہ آئی ءِ سفارش کنگ ءِ واسطہ کہ اللہ، ایشی ءَ منا تلاوت کتا، بہ تئی رضا ءِ واسطہ، تئی رضا حاصل کنگ ءِ واسطہ، تئی خوشنودی حاصل کنگ ءِ واسطہ، تئی قرب حاصل کنگ ءِ واسطہ، تو اللہ رب العزت ما سفارش کناں کہ تو ایشی ءِ بخشش ءَ بکن۔ تو ہر نیکیں اعمالے گوں آ عبادت ءِ صورت ءَ بہ بی یا نیکی ءِ کسانیں، من چو کہ گوں راہ ءِ سرا چہ تکلیف دہ چیزے دیر کنگ، بزاں کہ کنٹگے دیر کنگ، سنگے دیر کنگ، تو اے درو جو استیں تئی اعمال ءِ پلڑ ءَ گران کننت۔ اور انچو کہ واجہ ءَ گو کہ تبلیغ کنگ ءِ واسطہ علماء در بیایاں، علماءانی ذمہ داری گیشتریں۔ وہدے کہ علماء در کاینت، چو کہ گوشگ بی کہ اگر لوگ ءِ سربراہ یک کارے کت تو لامحالہ چک آ کارے رند پدی ءَ کننت۔ تو ہمے پیم اگر علماء دیما بیایاں تو المی ءَ مقتدی خود بخود آئی دمبا رونت اور اے کارا کناں۔ اور الحمدللہ ثم الحمدللہ مئے بلوچ چاگرد ءِ تہا بازیں علماء کرام ہستاں کہ آ اے ذمہ داری ءَ کنگ ءَ، کم کنگ ءَ، لیکن کنگ ءَ ضرور۔ ال نہ داتگ کہ نوجوان بے رو روا بہ بی اور شتر بے مہار ءِ پیما آزاد بہ بی۔ بہرحال ہمے فکری گونا کہ ادا یک نعتی نیمگا رویں اور واجہیں وشیں توار چہ مستفید بیں، لیکن ایشی چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم درود شریف، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ تنم فرسودہ جاں پارا ز ہجراں، یا رسول اللہ۔ تنم فرسودہ جاں پارا ز ہجراں، یا رسول اللہ۔ دلم پژمردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ۔ چو سوئے من گزر آری منے مسکیں ز ناداری۔ چو سوئے من گزر آری منے مسکیں ز ناداری۔ فدائے نقش نعلینت کنم جاں، یا رسول اللہ۔ فدائے نقش نعلینت کنم جان، یا رسول اللہ۔ ذکر دے خویش حیرانم، آسیا شد روز عصیانم۔ ذکر دے خویش حیرانم، سیاہ شد روز عصیانم۔ پشیمانم، پشیمانم، پشیمان، یا رسول اللہ، پشیمانم، پشیمانم، پشیمان، یا رسول اللہ۔ چو بازو شفاعت را کشائی بر گناہگاراں۔ چو بازو شفاعت را کشائی بر گناہگاراں۔ مکن محروم جامی را دراں، یا رسول اللہ، دلم پژمردہ وارا ز عصیاں، یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ حقیقت ءَ انچو کہ گوستگیں مراگش ءَ ہم کہ اے نعت وانگ بوتگ ءَ، تو ما گو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہجر ءَ ہر مومن ءِ دل جو استیں پارہ پارہ ایں اور پژمردہ ایں، وہدے کہ نبی ءِ انشاءاللہ دردانگیں دیدار کہ مارا نصیب بیتے اور نبی کہ ہمے شفاعت ءَ، تو المی ہمے دل باغ باغ بیتے۔ دعا بکنے ما ہم ہما ردا، ہما لڑا مئے نام لکھگ بہ بی کہ ما گوں نبی ءَ انشاءاللہ دیوان بہ بیں اور نبی مارا وتی دستانی گونا حوض کوثر ءَ چہ آپ بدنت اور بوارینیت۔ آمین ثم آمین۔ اور ہمے ماہ ءِ برکت ءَ دعا بکنی کہ اللہ رب العزت مارا شمارا روضہ مبارک ءِ دیدار بکنائینی اور خانہ کعبہ ءِ تہا جو استیں طواف ءِ ہم موقع بدلائینی۔ آمین ثم آمین۔ گل چاروکاں، ادا ما بچاریں کہ عقیدہ آخرت ءِ گپ و تران بئیگیں اور یک شریں موقعے مئے کرا رمضان ءِ ماہ رستہ، تو ادا ما گیش ءَ چہ گیش اعمال ءَ وتی زور بدئیں اور کوشش بکنیں کہ عقیدہ آخرت ءَ وتی مضبوط بکنیں اور واجہ وشیں گپے جا کہ تبلیغ ما بکنیں عقیدہ آخرت ءِ حوالہ ءَ۔ انچو کہ گوستگیں مراگش ءَ ختم نبوت ءِ حوالہ ءَ من گپ جا کہ اے چیز پہ تبلیغ ءَ دیمتر ءَ رونت۔ ما بسمجھیں کہ بس منا معلوم ایں اور ختم، تو اے ممکن نہیں، یا منی لوگے مردماں معلوم ایں بس ختم، بلکہ ما اے چیزانی تبلیغ ءَ بکنیں۔ وتی کار ءِ جاگہ ءَ، اگر اسٹوڈنٹ ایں، وتی یونیورسٹی ءَ، وتی کالج ءَ، وتی اسکولانی تہا اے چیزانی سرا تبلیغ بکنیں، سیمینار بکنیں، تاکہ مئے اے عقیدہ شنگ و تالان بہ بی، عقیدہ پرچار بہ بی۔ انچو کہ اہل مغرب وتی باطلیں فکر ءَ، باطلیں عقیدہ ءِ پرچار ءَ کنگ ءَ ایں اور دنیا ءِ سرا لوٹگ ءَ ایں کہ ہمائی قائم و دائم بہ بی، تو مئے دین تو حقیں دین ایں اور مئے دین و فطری دین ایں، تو ما پچیا ایشی تبلیغ نہ کنیں کہ نہ صرف غیر مذہب بلکہ مئے وتی مسلمان آ کہ کشک ءَ در اتکگاں، آ پدا کشک ءِ تہا بیایاں، آ وتی راہ و دربر ءَ بزاناں کہ اسلام ءِ راہ و دربر چی ایں۔ یک بر پد واجہ ءِ نیمگ ءَ رویں اور واجہ ءَ جست کنیں کہ عقیدہ آخرت کہ انچو کہ واجہ ءَ گو کہ اگر کسی شے نہ منی تو المی آ حدیث ءِ انکار کنگ ءَ، آ قرآن ءِ انکار کنگ ءَ، پرچہ قرآن اور حدیث دلیل دینت، دلالت کناں عقیدہ آخرت حوالہ، اور کسی عقیدہ آخرت کامل نہیں۔ عقیدہ آخرت صرف اے نہیں کہ ما بزانیں کہ قبر عذابے یا قیامت برپا بی، جہنم اور جنت فیصلہ بی، بلکہ عقیدہ آخرت یک جزء ایشی ہم کہ قیامت روچا ہمینچو مردم کہ سیدنا آدم سلام اللہ علیہ چہ بگر آخری امت تک کہ وفات کتگ، آ پدا قبر چہ در کنگ بی، پدا آئی بعد زندگ کنگ بی، یعنی موت بعد پدا آئی زندگی دیگ بیتے اور پدا آئی حساب و کتاب شروع بی۔ ای چیزے سرا ہم مئی عقیدہ مضبوط بیگ لوٹی۔ تو ادا مارا یاد ہے کہ ما کسان بیتگیں تو مارا مدرسہ تہا، اسکولانی تہا ایمان مفصل اور مجمل کامل وانینگ بیتا۔ جبکہ ما چاریں کہ انگی چکاں نہ مفصل، ایمان مفصل زانا، نہ ایمان مجمل۔ تو واجہ من اے جست کنگی ہے کہ آیا بعض مردم گوشن کہ بس ما ونتگیں، ما مسلمان ہیں، مئی عقیدہ ہستیں، دگہ ایشی وانگے اور یاد کنگے ضرورت نہیں۔ تو واجہ جست کنیں کہ ایمان مفصل اور مجمل یاد کنگ چیا ضروری اور آیا ما اگر یاد مکنیں تو چی گناہ ہیں؟ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اصل گپ ہمیش کہ ایمان مفصل اور ایمان مجمل بارو۔ اے اکثر مردم گوشاں کہ ما موانیں، مئے نسل ءَ موانینے، چے کہ ما مسلمان ایں، مارا خبرے۔ ما مسلمان استے، مئے نسلانا ہمے تو خبر نئے جو نوکے نسل استے، نوکے توقع جو نوکے نسل کائے گے، اشانا اے خبر نئے کہ تا نبی کریم صلی اللہ علیہ وسلم چے مارا حکم داتا، ایمان مفصل اور ایمان مجمل مقصد چیے؟ اللہ تعالیٰ، اللہ حبیب فرمانی کہ تے اللہ سرا ایمان بیارتا، اللہ ملائکن سرا ایمان بیارتا، اور اللہ جو کتاب بیتگاں، مثلاً کہ کتاباں قرآن مجید ہے اور اشی چہ علاوہ زبور ہے، توریت ہے، انجیل ہے اور دگہ صفیہ کتاب جو استا، ٹوٹل جو چار مزنیں آسمانی کتاباں، چاروں آسمانی کتابانی سرا ایمان، اور آئی چہ علاوہ اللہ تبارک و تعالیٰ سرا، پہلا اللہ سرا ایمان، آئی چہ رند ملائکن سرا، رسولانی سرا، آئی چہ رند ملائکن سرا ایمان، آئی چہ رند کتابانی سرا ایمان، اور آئی چہ رند جزائے روچ، جزائے مطلب آخرت روچ، قیامت روچ۔ اے سجے اگر مارا مفہوم ملی تو ایمان مفصل اور ایمان مجمل آ جوڑ۔ اگر ما وتی نسلا اے چیز موانے، ما چے کو وتی نسل زندگی برباد کو۔ چی کہ آئیا چے خبر کہ آقا علیہ الصلوۃ والسلام مارا چے حکم داتا۔ آئیا ایمان مفصل بھی خبر نے، ایمان مجمل بھی بارو خبر نے۔ آئیا مثلاً جان کہ اللہ بھی بارو خبر نہ پڑی اور ایمان بارو بھی خبر نہ پڑی۔ ایمان اصل ایمان چیے؟ ایمان بارو ہی خبر نہ پڑی۔ ایمان مقصد چیے؟ ایمان لفظ چیے؟ ایمان مطلب کہ آ چیزا کہ تو یہ تصور پہ کاں۔ مثلاً کہ تو اللہ تبارک و تعالیٰ سرا ایمان ایر کو، نبی ابران سرا تو ایمان کو، اللہ سرا ایمان، اللہ رسول سرا ایمان، اور اللہ مطلب کہ اللہ عبادت سرا ایمان۔ صرف تو ما کہ کلمہ وانے کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اکثر عام سمجھاں اشی مردم، گوشاں کہ کلمہ عام ہے، غیر مسلمان سمجھاں کہ اشانی نبی عام کلمہ ہے، مگر مئے نظرا، مسلمان نظرا چے لا الہ الا اللہ محمد رسول اللہ مزنیں اہمیت ایر کنتے۔ ذمہ داری، ذمہ داری اشی توکا۔ اللہ تعالیٰ چے فرمانی کہ اللہ چی سوا کوئی عبادت لائق نے، معبود نے، کسی بھی عبادت مکنے تا، سوائے اللہ عبادت چی دگہ کس عبادت لائق نے۔ اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول، اے اللہ خاص بندہ ہے۔ مثلاً کہ اللہ تعالیٰ مارا حکم دے گے۔ اے باروا ایک منا حدیث مبارکہ بخاری شریف یاد کائے گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام وتی کل غلامان توکا نشتہ بیتگا۔ تو سیدنا فاروق اعظم فرمانی کہ یک شخص اتکا حضور دربارہ توکا، تو حضور علیہ الصلوۃ والسلام دربار توکا اتکا، انچے مردم بیتا، اسپیت گد گورا بیتگا اور سیاہیں آئی مید بیتگا، پورا مطلب کہ سیاہ بیتگا۔ اور باقاعدہ حضور دیما انچو کونڈ با کونڈ ملائنتا نشتا۔ اور آقا علیہ الصلوۃ والسلام سئے سوال کتگے، یا رسول اللہ، دے آلاں ایمان چیے؟ پہلا سوال کتے کہ ایمان چیے؟ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ ایمان اللہ سرا ایمان کارک، اللہ حکمانی سرا ایمان کارک، اللہ تبارک و تعالیٰ جو حکم داتا، آئی سرا ایمان کارک، اللہ سرا ایمان، اللہ ابران سرا ایمان، اللہ رسولان سرا ایمان اور اللہ کتابان سرا ایمان۔ اور دومی سوال کتے کہ پدا گوشتے کہ ما تصدیق کنا کہ تو سچ گوشتا کہ ایمان ہمیش ہے کہ اللہ سرا، اللہ ابران سرا عمل کنگ، اللہ ابران سرا عمل کنگ، اللہ رسولان سرا عمل، رسول جو ہرچی حکم کنا، اللہ کو جو رسول داتگا، ایان سرا، ایانی ابر اش کنگ، ایانی راست، ایانا راست گوشگ، اور اللہ فرشتان سرا ایمان کارگ اور جزائے روچا ایمان کارگ۔ اور دومی نمبر اسلام۔ اب فرمائنت کہ اسلام چی ہے؟ پہلا تو دین، مطلب کہ ایمان بارو، دوسرا، دومی سوال کتگی تو دبدے اسلام چی ہے؟ اسلام باروا کہ اسلام چے گوشی؟ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائنتا کہ اسلام یک مذہب ہے۔ مثلاً کہ غیر مسلمان الگ بیان نی، ما ہرچی اسلام قبول کو، اللہ تبارک و تعالی عبادت، بندگی اور اللہ تبارک و تعالی ہرچی چیزانی حکم داتا، مثلاً کہ نماز ہے، روچگے، حج ہے، عمرہ ہے، مطلب حج ہے، آئی چی زکات ہے، اگر مالدار ہے تو زکات بدے۔ اشانی پنچے چیزانا تو اگر بنیاداں تو ٹائنڈ کنے، کلمہ، نماز، روچگ، حج اور زکات، اشاں تو مطلب کہ مضبوطیت تو دارے، مضبوطیت تو دارے تو سمجھ کے اسلام مضبوطیت چی داشت۔ صحیح۔ اور پنچمی، سیمی سوال کتے کہ احسان چی ہے؟ یک احسان بھی نا۔ احسان چی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتے احسان ہما چیز ہے کہ کسی گما تو شترائی کو، مطلب کہ کوئی مشکلات تو کہیں، آئیے تو مدد کو، یا تو آئیے گما انچے احسان کو، انچے کار کو کہ ترا اور آئیا خبر ہے، تئی بچا ربا خبر بھی بھی۔ دگہ کسیا دنیا دارا کسیا خبر ما بھی ہمیں خبر تو کا۔ آ ریاکاری تو ریاکاری تو کا ما بھی۔ اگر آ تو ریاکاری تو کا شو، انچے تو احسان بکاں کہ آئیا خبر پہ پڑی۔ اور آئیے سرا بھی دگہ بھی ٹاپک گوشتگی کہ اصل ٹاپک ہمیں گوشتگی کہ تو احسان انچو بے سمجھ کہ تو رب دربار تو کا انچو سربہ سجود ہے، انچو قیام کنگے، انچو نماز وانگے کہ تو بے سمجھ کہ رب ترا چارگے۔ سبحان اللہ۔ تئی رب ترا چارگے۔ اور اگر تو ہمیں تصور نہ کنے کہ من تو نہ گندگے نا، گڑا تو وتی دلے تو کا تصور ایر بکن کہ منی رب کریم منا چارگے۔ ہمیں چیزیں احسان۔ اگر تو دنیا داری تو کا تو اگر ہمیں چیز کو گڑا اے چیز احسان تو کا نہیں۔ پدا سیدنا فاروق اعظم فرمانی کہ چند سوال کتگی، قیامت بارو تو سوال کتگی، تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتے کہ، آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتے کہ قیامت بارو تو منا چیزیں بگو۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائنتے کہ تو منا سوال کنگ والا منا چی افضل شتر زانے۔ اصل مردم آ جو بیتا، سید فاروق اعظم فرمائن کہ من نہ پجار، مگر جبریل امین انسانی شکل تو کا آقا علیہ الصلوۃ والسلام دربارہ اتکا۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمائن کہ سجنا چی پیستر ہمیشہ کہ ہمیں علم چست بی۔ دومی گپ ہمیشہ، پہلا گپ ہمیشہ کہ غلام جو آقا بیان وتی غلام جنم دیاں۔ صحیح۔ آقا غلام جنم دیاں۔ فرمائنتے اے چون؟ گوشی مرچگے، مثلاً کہ مچکے اولادا بچار، وتی مات پتے قدر یل داتا۔ قیامت آثار فرمائنتے مات پتا یہ پیدا کتا، مزن کتا، یہ کمائن، مطلب کہ ہر چیز عطا فرمائنتا، پدا آ یعنی آقا بنتگا۔ صحیح۔ یعنی آقا بنائنتگے۔ اور دومی فرمائنتگے کہ علم چست بی۔ سیمی فرمائنی کہ ریاکاری عام بی۔ مطلب نیک کار کنے، مطلب کہ دنیا تو کا گوشے ما اے کار کتا، دنیا تو کا گوشے ما دکھاوا کنے، ریاکاری دکھاوا کنے، پیشدارنے دنیا تو کا۔ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائنتے کہ ریاکاری باز عام بی۔ تو اے قیامتانی آثاراں آقا علیہ الصلوۃ والسلام پہلا اے تسلیم کتا کہ اے چیز کایاں دیما۔ مثلاً کایاں، اگر ما اے چیزا کنٹرول کنگے واسطہ اگر دین اسلام سرپچار کنے، اگر دین اسلام ہمیں آقا علیہ الصلوۃ والسلام جو فرمائنتا، حکم داتا کہ ما اگر ما وتی مستقبل اگر چکانا جو نماز توکا، اگر نماز آسان نماز بیوانینے کتاب آسان نماز، اشی ابتداء توکا ایمان مفصل اور ایمان مجمل داخل ہے۔ اگر اے ما اگر چکاں وانینے چی ابتدا اگر مئے بنیاد کچا بی تو مئے مستقبل کچا بی۔ بالکل صحیح ہے۔ انچو کہ روایتاں توکا کہ طائف واقعہ ذہن کا آئے کہ حضور علیہ الصلوۃ والسلام جب طائفہ شتا تو طائف والے تکلیف داتا آقا۔ تو آقا علیہ الصلوۃ والسلام فرمانی کہ شمارا چی منا توقع نیت، شمے نسلا چی منا دین اسلامی خوشبو کائے۔ صحیح۔ نی جب ما ہمیں جو دین اسلام بنیادی رکنا، جو بنیادی چیزاں وتی چکانا، مطلب کہ ما ہمیں بھی وقت مردمان چاہنا کہ ما ہمیں چینل سلا گوشک چاہنا کہ مئے اسکولانی توکا بھی ہمیں چیز قرآن جو تعلیم جو ابتدائی تعلیم اگر اسکولانی توکا بھی بی بی نا انگا شتر بی مئے نسل آباد بی۔ صحیح، بالکل۔ گلے چاروکاں، سرکاری اسکولانی حال وا معلوم نہ ہوں، لیکن پرائیویٹ اسکول کہ مئے چوک وانگے اور ما وت ونتگے، اودا قرآن باقاعدہ واجہ پیریڈ بیت، یک پیریڈ قرآن استا مخصوص ہے۔ تو گلیں چاروکاں، ادا واجہ گپ المی ءَ کہ مارا تک سر بوتگ کہ مارا چی پیم تیاری کنگ لوٹی۔ ادا یک ذکر ات کلمہ حوالہ ءَ کہ کلمہ وانگ چچکیں مزنیں ذمہ داری۔ ما بچاریں کہ فکر کنیں کہ مئے اے مسلماناں چہ ابو جہل اور ابو لہب ءَ بشری ءَ زانتا کہ کلمہ ذمہ داری چی ایں، پمشکا آیاں کلمہ نہ ونتا۔ آیاں زانتا کہ اگر ما کلمہ وانیں، مارا شرک ال دئیگ کپی، مارا وتی گناہیں کار ال دئیگ کپا، مارا ظلم ال دئیگ کپیت، مارا ذمہ داری دئیگ بیت کہ ما نماز بوانیں، ما وتی پنچیں ارکاناں بکنیں۔ تو آیاں زانتا اے مزنیں ذمہ داری کہ مئے گناہ ادا نہ بی، پمشکا شاید آیاں نہ ونتا۔ لیکن ما کلمہ ونتگ ءَ، آئی باوجود ما اے ذمہ داری ءَ چے حد تک نبھائینگ ءَ، ما وتی محاسبہ ءَ وت بکنیں کہ بچاریں کہ آیا ما چے حد تک جو استیں کلمہ ءِ حق ادا کتگیں، چے حد تک ما جو استیں تیاری کتا، آیا مئے کرا انچو توشہ ہستیں کہ ما اللہ ءِ دیما بوشتیں بشریں اندازے ءَ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ وتی امت ءِ تعریف و توصیف بیان کتا۔ آیا مئے تعریف اور توصیف ءِ واسطہ کرزیں، اے تعریف و توصیف ءِ لائق ایں ما کہ ما اللہ ءِ دیما بوشتیں اور مارا اعمال گون مہ بی؟ تو اے نہ صرف مئے واسطہ شرمندگی ءِ باعث ایں، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ آ ٹیما چی کیفیت بی کہ آ وتی امت ءَ گندی کہ آئی ءِ پیشانیگ ءِ سرا جو استیں گنہگاری ءِ مور جنگ بی یا گنہگاری ءِ سیاہی جنگ بیت۔ تو اے چیز ءَ المی ءَ ما فکر بکنیں اور بزانیں کہ آخرت ءِ معاملہ سک سخت ایں اور آئی ءَ چہ کسے بچت کت نہ کن، نہ کسی اودا رشوت دات کن، نہ کسی اودا سفارش کت کنت، بلکہ صرف اور صرف مئی اعمال بینت اور ہمائی برکت ءَ ما یا تو شر بیں یا تو جزائے لائق بیں یا تو سزائے لائق بیں۔ بہرحال، اے فکر ءِ گونا کہ اللہ رب العزت ءَ مارا شمارا اے آسانی داتگاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ پیمیں مہربانیں نبی مئے واسطہ راہی داتگی اور مارا گوشگ بیتا کہ اے کار شمارا کنگی آں تو شمئے واسطہ آخرت ءَ کامیابی۔ اگر اے کشک ءَ چہ در اتکے تو شمئے واسطہ ناکامی۔ تو ما بچاریں کہ آخرت ءِ تیاری ءِ واسطہ مئی نبی ءَ جو سکین مارا داتا، پدا صحابیان ہما سکین زرتا۔ سیدنا عثمان غنی ءِ حال ءَ بگرے کہ آ قبرستان ءَ شتا، ہمینچو گریتگی کہ آئی ءِ چہرہ ءِ کو ریش مبارک تر بیتگاں۔ حالانکہ عشرہ مبشرہ ءِ کو نام ہستی، آئی ءِ ضرورت ہی نہیں۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ءَ بچارے کہ آ رازدار رسول ءِ کرا بار بار جست کنگے کہ آیا کہ جو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ منافقانی ایک لسٹ ترا داتا، آ لسٹ ءَ منی نام شامل ہے یا شامل نہیں؟ بہ اے خاطرا اعمال فکر انتی، ورنہ سیدنا فاروق اعظم ءِ زندگی مئے شمئے دیما پچیں کتاب ءِ وڑا ایں کہ شیطان آئی ءِ کرا ترسی کہ فاروق اعظم منا شاماتے مجا، لیکن ای باوجود فکر آخرت آئی بیتا۔ اور ما بچاریں کہ عشرہ مبشرہ ءِ توکا بھی فاروق اعظم ءِ نام مانے۔ سیدنا علی وہدے کہ نماز درکتا، زہد و تقوی ہمیں قدر بیتا کہ جسم ءَ چہ تیر کشگ بیگے یا محسوس نہ بیگے، پچے کہ فکر آخرت گونے۔ حسنین کریمین ءَ بچاریں کہ کربلا ءِ میدان ءَ سیدنا حسین ءَ چے پیم وتی قربانی دات، وتی لوگ ءِ ہر فرد قربان کتی، بہ اے خاطرا کہ آخرت ءَ من جنت ءِ نوجوانانی سردار بیاں اور منی آخرت منا لوٹی، دنیا پہ من ہچی نہیں اور ما وتی پیرک ءِ دین ءَ بچینگ لوٹاں، بزاں کہ نانا۔ اور پدا ما بچاریں کہ سیدنا حسن رضی اللہ تعالی عنہ ءَ زہر وارینگ بیت با ہمیں دین ءِ خاطری۔ اور ما بچاریں کہ سیدنا ابو دجانہ رضی اللہ تعالی عنہ ءَ وتی جسم بطور ڈال نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تیران ءَ چہ بچینگ ءِ واسطہ ڈال بنت، تو آ ہم آخرت ءِ فکر بیت آئی ءَ کہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گونا ہمسائگی بکناں۔ پدا ما بچاریں کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءِ سرا وہدے جان لیوا حملہ بی، سیدنا صدیق اکبر دردانگی نبی ءِ سرا، تو وہدے کہ صدیق اکبر ہوشا کئے تو جست کنتے نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ چے حال ایں۔ اور ہمیں پیما ما بچاریں کہ صحابیانی رسول ایک مزنیں فہرستے ہستے۔ وہدے ما بچاریں سیدنا حنظلہ ءَ کہ اناؤنسمنٹ بیت جہاد ءِ، بحالت یعنی غسل حاجتی ہستا، لیکن بے حالی کو، پچے کہ ای فکر آخرت کہ من جہاد میدان اللہ دین کلمہ سر بلند کنگی۔ تو ای صحابیان ذمہ داری سمجھتا دین، کلمہ ذمہ داری سمجھتا اور تی آخرت فکر بیتا۔ اور ما شما وتی محاسبہ بکنی کہ مئی دین کجا سرے۔ ما ہر شپ وتی احتساب ءَ بکنیں، خاص کر رمضان ءِ ماہ ءَ کہ مرچیگیں روچ ءَ ما وتی دین ءِ آخرت ءِ، عقیدہ آخرت ءِ پرچار ءِ واسطہ یا آئی ءِ واسطہ ما چچو کوشش کتگ، چچو مردم ما تبلیغ کتگ، ما وتی آخرت ءِ توشہ، پوٹری ءَ یا پوٹلی ءَ ما چچو نیکی مان کتگ کہ قیامت ءِ روچ ءَ مئے پلڑا باری بہ بی۔ ہمے فکری گونا گلی چاروکاں اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ ءِ شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا۔ ہر مردم الا کلمۃ اللہ واسطہ سر بکفے، اللہ اینی گیبی کمک و نصرت بکا۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بیں، من نیمگا چہ رضا انت۔ لیکن مراگشا واجہ جاوید اقبال وتی وشیں توارا تمام کنت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی واجہ۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مومناں روچگ۔